سلام تخطاتلتنا الشانل كمي كان يخون كمي تخونو سنة كتكونو ناي وتر من يوتيو لومي حانت أقدا سيتارستي أبقعزي هيوتنا كتامنان كتابينان تغيليا قرب برتعز بالتونيا نسادما أمونغ قرهنتن الشنتن زلو فللي إنا هنري بحفشا أمنا قرهنت أمنا زي مستوعال كفترة زخل تقامات كمي جيرنا كنسوغرو وي كمي جيرنا دما طباب كنوسط كمزلنا إنا هنري بزعو جزي سبات أنا قره لك حقزون بقرهنتي كم زغيرومني كم زغيني كم زبل بزعو جزي يزمسأني exactly تتقام كاوي تتقام كدما نسي زلو زانا إلو مارستي قرهنت ويكا حوس الشنتون كنبلا نخل نام منتاي كوز دنا يخل انت عايز تقام كفترة نخل ملكتاتو انتايوم انتايو عشا كبلنا زغل سب زغال كنت كمالا يدلني يجن كنت كمالا دمالنا الشنت ويكا naivety ويكا naive persons بحر عشا مالتيو عشا زقبرا كانت بتاعت انتايوم انت جيركا عشا تخون مقداتنا عشا دمان فلتينا سلزي كمي جيرنا خابزي كي تردانا عياشو خينا نبركين هلو لبونا نخنت الري حجزنا تخلي زارسي نفس وكفسب قليان كيس على الكات جبرين يعني مو سامو داتا تخطاتلوا كم مجمريا دما لاي كابوا مغنياتو ناب كالوت من تان كتبازح شير ونقبر وازيا قد راسيد فيديو تكون اب حبرتسبنا حدا قولي حزر اصقم اينا خنري سلازي ملكتات ناي الشوز بالسب وي كان نايف بيرسون وي دما امنا قرهنو زلو سبينا خنري ملكتاتون انتاي كطباب كنتقام نخل مخري كاو نخنوت كا كنرينا شو قدامي تربي you're too trusting ملكتنا الشنت وي كان زي بسلت انتاينتينا قلطيفكا امنا نسب مؤمن يس امنت صبغي امان نسب صبغي انا بلكن نمن تامن كن كتفلت كتكلالك مخنياتو امنت سئيل كان زخونه سفت بدا يكونسي نزغبوم earn نزغبر وي بلو بانجليش نتي امنتكا سريحهم بقالم بتكبارن زغبوم سبات يوم كربو زلومبر نحلاف منقد زوهاب يكونن امنت so naive نزبل قال انتايلو Cambridge dictionary انتايلو describe way قلتو naive person as someone too willing to believe that someone is telling the truth or good intention يروم سلازي قال بقالو زي الشنات ويكا قلت فيلكا امنت ويقرهنات بعد naive قال سنتاي بلنا له قلت فيلكا نسب بتزبلكا كتامنو مجمار ወይ ድማ ንዝገበሮ ድማ ንሰናይ ነገር ንጽቡቕ ነገር ኢሊ ገይርዎ ኢልካ ኣጸባቢሕካ ብጽቡቕ ክትሪኦም ፍታን ዝፈጥሮ እዩ so naive person ዝበሃል ወይ ከዓ እሽው ዝበለ ሰብ ዝበሃል እንታይ እዩ if you continue to trust a person even if he has failed you repeatedly ወይ እሽው ዝበለ ሰብ ወይ ከዓ ኣመና ግርህ ዝበለ ሰብ ንብሎ ዘለና እንታይ እዩ ሓደ ሰብ በተደጋጋማ ግዜ እናበደለካ እናሃሰየካ እናዓመፀካ ከሎ ስቁኢልካ ተቐበሎ ስቁኢልካ ተኣምኖ እምነትካ ደደጊምካ ትርቦ እንድሕር ኮንካ እዚ ናኢቭ ፐርሰን ወይ ድማ እሽው ዝበለ ሰብ ዝበሃል እዚ ወይ ከዓ ኣመና ግርህነት እውን ክትብሎ ትኽእል ኢኻ ግን ስቲል ናብ እሽነት ዝኸደ እዩ እዚ ክንብሎ ንኽእል ኢና so ጥንቃቐ የድልዮ ድማ so advice እንታይ ክንገብር ንኽእል ካብዚ ንክንወፅእ number 1 don't be fooled by the person's looks charisma or sexual appeal ንሰባት بدقاو نقروم أي تفردو هيدا بوتراي أي تفردو بصباغيوم بملكعوم بكل نقراتهم بتسحابنتهم بعلالهم قال انت هيدا وشتومن دقومن بحاجة غير كاتو ياخد كلا لكا بدقيو تصبغ مالت بوشتو تصبغي مالت أي كونن بدقيو تصبغ حماغينو ليلنا دقيو تصبغ جد مس وشتاو تصبغ كلتيوم سجنازب كيخات عيسى كتولات خلنبر بدقات راي دي مفرد كمون don't be fooled by tears or anger كم دما بنبعتن بمفرهم بقالاتن بزربا بمقرن بقلم بسمعتاتن غيرهم كدعاسو خازفتنو كابومن متن كغيد لك سلازي تقدميت ندبي قلت في الكاز مأمان يعتصقم ملكت ويكا انا بشنت كبسلت دما كازيا قاليتي you're too easily persuaded سبات بقليلو كرغصو خازخولو تخينم لازم تري خابز حجي زخونه سب نتسب نبزح سب كنونو نابتن كبلو لايتي اتسب بقليلو كرغص وي بقليلو امن زخل مزخون مالتي ازي اون تقاليتي اقداسي صقميا ابز انتاينا نفسنا خمي غيرنا فتشان نخل لزن حطوتات نحتتا are you willing to believe social media conspiracies ኣብ social media ትሪዮ ዝተፈላለዩ ናይ መወዳእታ ዓለም ናይ ሕማቕ ዜና ድዩ ካብ ኩንነት ዝረሓቐ ዘረባስ ተኣምነዶ ኣብነት ኮሮና ሰብ ይፈጢሮ ካብ ከም ዝምፅዮሞ ቢል ጌት ከም ዝገይርዎ ከም ዝኮይኑ ሃብታማት ከም ዝገይሮም ክሶ ከም ዝገይሩ ዝብልዎ
كير رجعت كاريس لزبرك فيديو لزرعها بوست لزنبك تأمن دومن عصب نسب أمين كاخت نجردو حدثي كلاي حد جزء بإنترنت بإيميل دي بجلس صحيفة بمسج أو واتساب أو فيسبوك صحيفة أنا كستي بعال أب حقوي كم زحب تعميني يروجون زبو خمس خوينا بنك تعاسيو أنا خوت أو جنزب حق زين ما أنا خد حرب كله فرق خبا كاي قلب لها كندي سب قالوا نزا أمينهم جنزبهم صدق قالوا أنا كستي بعال أب كم زي يسرح جنزب كان تحرك كانوا أب كم زي إنفست كيرا بيتكوين كل خمس قبل الكاي دي فلت كسب زي فلتكا ريخايو قصون مسلون زي تفلت سب صحيفو كمو مزبالكا وي تلفون دويل مزاربك حرايلكا جنزب كسب تجمر this is a sign of الشنات وي كان naive person so زيتات بزح جزي زرق نجار يابزلومي ملكت يخونكا this is one of the most obvious signs of naivete naive people tend to believe everything people say no matter what so زيوم شو زبالو سبات نبلوم زلنا سب زبالوم نجار يوم زعمنو قلطيفهم دمايم زدعسو امزام خمسة قال خلطة نجار وسخ وسخ قبل مسحبهم اوكي كوميوزي صبو يلام كير رجعتو صبو كي تردهم نابتو سانياتو انت كتقبر لك كاب كم زحمام كاب كم زعجم المدحان نمبر 1 قدم مقبار قدم مزرابكا وي زخونه سقوم تقنوساتكا عميقكا محسابن كتمرامرن كتفلطن كتجمر عليك عبس سقوم تدي زخونه نجار قدم مقباركا قدم مزرابكا تحسب عليك قدم زخونه سقوم تموساتكا وين كتحسبن كتمرامرن عليك كمدما وسانتات ناتكا اب كوننت اب حقي اب ጭብጢ ዝተመርኮስ እምበር ፅኢልካ ኣቤላ ቤለው ዝተመርኮሰ ስጉምቲ ክትገብር ኣይግባእን ከምኡውን before believing someone first try to find a credible evidence ከምኡ ድማ ንሰባት ቅድሚ ምእማንካ ርግፀኛ ዝኾነ ጭብጢ ክትደልን ከተናድን ክትክል ኣለካ ብዘይ ጭብጢ እምነት ንሰብ ዘይምሃብ ብዘይ ገድስ ካብ ከመይ ሰብ መፅእ ኣሎ ኩሉ ግዜ ንስኻ ናትካ ናትኪ መረጋገፂ ወይ ናትካ ጭብጢ ክትረክብ ክትፍትን ኣለካ وصل ثلاثة ملكنا عشرينات مالتي people take advantage of you سبات يتقمولكا سبات يتقمولكي نعلامهم مالتي okay as mentioned naive people are too trusting and gullible sadly people will go ahead and exploit such weakness so قلتيفهم زامنون قلتيفهم امنات زحضرون بقلطف كا زدعاسون كترغصهم تخلين سبات سلازخونو زوم زاربهم زلنا سبات كل جزء كبلصلومن كتقاملومن نبوريو مخنياتو قلطيف كتامنون تخين كاسب زبلك كاد ما حق خوين سمعك تخينو كتقاملكاي كورس حلنا زي بل سب تخينو نعلاماناتو كتقاملكاي زخاطريغا ابزدلي دوللكا دحري دما بحيكا يقبرني زون ملكت اناتكاي كونت خلازي اجي نخل سب تحجزو زلخا بعينكم رايو ايكونن كنسبل كنكلالنا تمرتي اجين اجنازيكم رايو يزول زلو Do you feel people take advantage of you? So حتوتات زنعاخايو سبات دبلصولكا وي زتقمولكا كوينو يسمعكا دو يسمعكا دو حتو نعاخي كالب how often in a manner that these things happen أبورحد يو أبسومن كندي جزي سبات بخمس دويلهم كتقمولكا وي كحطوخا وي نخل نجر كبلوخا يفتنو زي حتى يدلكا do you appreciate do they appreciate the help you give them اتنسخات بوم زلخا ويزهبكا يوم حجز ويزهبك يوم حجز يدنقون يحقسولون يمزغنو خانديوم كمدما how do you feel after the help دحرت حجز انت يسمعكا كما يسمعكا زي زحتوتات زي ملسو انا قالكابتم بزح سب زحتو نسبي سو بزحت كالوت كابين على كل خليم انا كحطت كلغو ግን نمبر 1 سباتي بلصو لا ያለው አይብልኒ ንመን ሂቦት ግዜውን ኣብ ገምጋሚቴ ብዙሕ ሕቶታት ንመዓልቲ መፀኒ ዝኽእሎ ጥራይ ዝሕግዝ እንታይ ማለት ሰባት ደው ኢሎም ሓግዘና ስለ ዝብሉ ይብለጹልና ኣለዎ ከይመስለና ንዓይ ይብለጹ ላይ ያለው ተማሕዋተ ይብልኒ ተሸጊሮም እዮም ዝብሉ ላይ ዝከኣለነ ድማ ክሕግዞም ፍትን ነታ ኣነ ዝቦም ምስጋና ድማ ካብ ልቦም የመስግኑኒ እዮም ወላ ይፍለጡኒ የመስግኑኒ እዮም how often do you feel ከም ድማ እቲ ንዓም ከም ዝገበርኩ ድማ ሪሊ ሓጎስ ይስምዓኒ so زي زنت بتاعزياتن بخميت ملسون كحجزاهم ين أبتي سبات كله غير كلام زي مسكنوها ده هاي كازو يجبروا ولا حنتي زي جبر كلام زي مسلم تخينو إن أنا زارب زلنا نفسي advice كم يجير كان زين أجر سبات كي بلوت والكا ويكتكيت كمولكا وأبيوس كي جبروا حنتي أخذ جبر تخيل هذا as the saying goes shame on you if you fool me once shame on me if you fool me twice حنتي زين داراد دناجر كاني أنا بدلنيا no حنتك زين تحرد دناجر كاني
እስኻ በደለኛ ክልተ ሰለስተ ግዜ ተራያ ኣጋጊኻ እናሽክዕካ ግን ኣነ በደለኛ ወይ ከዓ ሓንቲ እምንሲ ሓንሳብ ተዓቂፋትካ ኖርማል ሰብ ኣለኻ ማለት እዩ ክልተ ሰለስተ ግዜ ሓንቲ እምኒ ተዓቂፋካ ተላ ንስኻ ኢኻ እምኒ ዝበለ ዘራርባ ኣሎ ኣነ ፅርዋ ምናልባት ትፈልጥዋ ፅቡቅ ጌርኩ እንታይ ማለት እዩ ሰባት ሓንቲ ግዜ ከጋጊዩና ኩሉ ግዜ ይከኣል ክልተ ግዜ እውን ብተደጋጋሚ ዘብሉና እንተኮይንና ኢና ዓያሹ ንበሃል ዘለና ወይ ከዓ ናኢፍ ንበሃል ዘለና እምበር ሓደ ግዜ ክልተ ግዜ ሰባት ክጋገዩ ንኽእሉ እዮም ከጋጊዩና ኢሎም ዘይኮኑስ ክጋገዩ ይኽእሉ እዮም ሰባት ስለ ዝኾኑ ብተደጋጋሚ ምስ ዝኸውን ንስኻ ድማ ዘይተስተውዕል ምስ ዝኸውን ኢና ንዛረብ ዘለና ቁንጭል ኣቢልኩም ኣብ ካልእ ፀገማት ከይተኣትዉ ፕሊዝ ቢ ኬርፉል You should set boundaries once and for all ከም ድማ እዚ ከም ዘጋጥመካ ተኮይኑ ዶብ ግበር ሰባት ክንምንታይ ክሓቱካ ክእሉ ክንምንታይ ንሰብ ክትሕግዝ ትኽእል መዓስ ኢኻ ክትሕግዝ ትኽእል ኩሉ ግዜ ዶብ ክህልዎ ክኽእል ኣለዎ ሰዓት ክልተ ናይ ለይቲ ደው ኢሉ ሓግዘኒ ዝብለኒ ሰብ ኣነ ይሕግዝኒ ቴሌፎነይ ኣጥየ ኣለኹ ኦልሬዲ ስለዚ ገደብ ክህልወካ ኣሎ መዓስ ክትሕግዝ ኣለካ ግዜ መዓስ ክትፈልለካ ክሕግዘካ ከሎ ኣብቲ ንስኻ ዘለካ ግዜ እምበር ኣብቲ ናይ ስድራኻ ኣብቲ ናይ ስራሕካ ግዜ ሓግዝ ዝበለካ የለና ኣነ ይሕግዝኒ ንኣብነት ኣብቲያ ንክሕግዝ ሰምተ ደው ኢለይ ሰዓት ክንዲ ዘውለለየ ዝብል ኣብታ ኣነ ትጥዕመኒ ማለት እዩ ከምኡ ድማ don't feel bad saying no ከምኡ ድማ ኖ ምባል ሕማቅ ክስማዓካ የብሉን የስ ኣነ ብዙሕ ግዜ ኖ ዝብል ዘይፈልጡ ሕቶታት ብደጋገም ኣብ ዩቱብ ቪድዮ መዓት ገይረዮ ዘለኹ ተመሊሱ ዝሓተኒ ሰብ ሶሪ ኖ ኬትካ ራዮ ይብል ንገሊኦም በዓለይ ደልየ ይነግሮም ስለዚ ኖ ምባል ኣገዳሲ እዩ ተዘየለ ዝኾነ ስራሕ ክተሳልጥ ኣይትኽእል ኢኻ try to learn to differentiate real from fake people ከምኡ ድማ ጥዑያት ሰባት ካብ ሕማቃት ሰባት ተበለፅቲ ካብቶም ጥዑያት ኣዕሩኽን መሓዙትን ፈላሊኻ ናይ ምፍላጥ ክእለት ከተማዕብል ክትክእል ኣለካ ብዙሕ ብዛዕባ እዛ ርእስቲ ቪድዮታት ገይረ ኣለኹ ኬትኩም ራእይዎ so number 4 you have limited life experience ዓሻ ዝገብረካ ወይ ከዓ ዘይብሱል ዝገብረካ እንታይ እዩ እኹል ተመክሮ ናይ ሂወት ምስ ዘይህልወካ እዩ እኹል ተመክሮ ናይ ሂወት ዘይህልወካ ስለምንታይ ክልተ ክኸውን ይኽእል ብዕድመ ንእሽተይ ክትከውን ትኽእል ብዙሕ ተመክሮ ዘይራኻ ወይ ድማ ዕድሜኻ ብዙሕ ግን ኣብ ሂወትካ ብዙሕ ዘይተመክሮካ ክትከውን ትኽእል ተመክሮ ናይ ሂወት ካበይ ይመፅእ ኣብ ሂወት ካብ ምንባር ዝተፈላለየ ብድሆታት ካብ ምስጋር ካብ ምንባብ ካብ ትምህርቲ ካብ ትቐርቦም ሰባት ካብቲ ከባቢኻ እዩ ዝመፅእ ስለዚ ገለገለ ሰባት ኣብ ፀባብ ዓለም ወላ ነዊሕ ዕድመ ኣብ ፀባብ ዓለም ዝነበሩ ኣተሓሳስቦም ፀቢብ ክኸውን ተመክሮናቶም ፀቢብ ክኸውን ስለ ዝኽእል ናኢፍ ክኾን ወይ ከዓ ዘይብሱላት ክኾኑ ይኽእሉ እዮም ክንሪኦ ኢና ድማ ይማይቢላ ሕጂ ኣብ ሓደ ብኩሉ ብስድርኡ ተኸቢቡ ዝዓበየ ወይ ከዓ ኣብ ገዛኣ ኩሉ ግዜ ኩሉ እናተገበረላ ዝዓበየት ጓል ያ እዚ ፀገም ከጋጥማ ኽእል ወይ ትወዲ እዚ ፀገም እዚ ከጋጥሞ ኽእል እሽው ክብል ኽእል ወይ ከዓ ኣመና ስማርት ከይከውን ይኽእል ማለት እዩ so people always say with age comes wisdom መብዛሕትኡ ግዜ ምስ ዕድመ ልቦና ይመፅእ እዩ ዝበሃል ኩሉ ግዜ ግን ኣይኮነን ብዕድና ዓበይቲ ብዙሓት ዘይብሱላት ንርኢ ናብዚ ግዜና ስለዚ ዕድመ ንበይኑ እኹል ኣይኮነን ንእሽተይ ዘይብሱል ክኸውን ነበሩ እዩ ዓበይቲ ከለዉ ግን ኣብ ሂወት ብዙሕ ንሓድሽ ተመክሮታት ዕድል ዘይረኸቡ ብስለት ከይህልዎም ይኽእል እዩ so advice ምኽሪ እንታይ ክትገብር ኣለካ እዚ it's time you explore the world and you should try to go beyond your usual circle ስለዚ ተመክሮ እኹል ዘይብልካ እንተኮይንካ ኣፍልጦኻ ድሩት ተኮይኑ ሂወትካ ንክትቅይር ክትብገስ ኣለካ እንታይ እሱ ድማ ዓለም ገፋሕ ምዃና ኣሚንካ ነታ ገፋሕ ዓለም ንክትፈልጣ ተበገስ ካብታ ዘላትከ ፀባብ ዓለም ትረኽቦም ሰባት ገለመለ ውፅእ ኢልካ ሓድሽ ተመክሮ ንክትገብር ተበገስ you will know what real life is when you spend time with people from other backgrounds or cultures so ካብታ ፀባብ ዓለምካ ወፂኻ ሓደሽቲ ሰባት ሓደሽቲ ቦታታት ሓደሽቲ መፅሓፍትን ሓድሽ ተመክሮን ክትገብር ምስ ጀመርካ ሓድሽ ትምህርቲ እዚ ቪድዮ ናተይ ክሰምዕ ምስ ጀመርካ ዓለም ክሳብ ክንደይ ገፋሕ ምዃና ክንደይ ነገራት ከም ዘሎ ከተስተብል ትጅምር ብዙሕ ሰብ እዚ ቪድዮ ናተይ ሂወተይ ክቕይር ሓጊዙኒ ዝብለኒ of course ዝተፈላለየ ዓይነት ክፋል ናይ ሂወት ስለ ዘምፅእ ክሕግዘና ከም ዝኽእል ይፈልጥ እዚ ግን መወዳእታ ዓለም ኣይኮነን መጀመርታ ጥራይ እዩ read books listen to contents like mine መጽሐፍቲ አንብብ ዝተፈላለዩ ሓደ ዓይነት ዘይኮነኻ ቅዱስ መጽሐፍ ጥራይ ኣይኮነን ምንባብ ካልእ መጽሐፍቲ እውን አንብብ ልቦናኻ ከስፋሓልካ ቅዱስ መጽሐፍ አንብብ ኣብ ልዕሊኡ ካልእ መጽሐፍቲ መንፈሳዊ አንብብ ዓለማዊ እውን አንብብ ናይ ሳይንስ አንብብ ናይ ቢዝነስ እውን አንብብ ስለዚ ከምኡ ድማ ከምዚ ናተይ ቪድዮታት ምርኣይ ካልእ ዓይነት ቪድዮታት እውን ክትርኢ ትኽእል ኣተሓሳስባኻ ከስፋሓካ ዝኽእል ፅልእ ክመረካ ዝኽእል ዘይኮነ listen to other kinds of stories ከምኡውን ዝተፈላለዩ ዓይነት ዛንታታት ክትሰምዕ ኣለካ and don't be afraid to ask but so respectfully ስለዚህ ኩሉ ግዜ ሓድሽ ሰባት ክትሓትትን ክትፈልጥን ድማ ተበገስ ቁጥር 5
you are very dependent on others ካልእ እሽው ዝበለ ሰብ ዝገብረካ ወይ ከዓ ኣመና ዘይብሱል ወይ ከዓ ኣመና ገርሂ ዓይነት ክገብረካ ዝኽንታይ እዩ ፅግዕተኛ ምስ ትኸውን ሓርነት ናፅነት ዘይብልካ ሰብ ምስ ትኸውን that's a big problem ስለዚ ኩሉ ግዜ ሰብ ዝሕግዘካ እንተሎ unfortunately ወይ ድማ እቲ ግዴታ ናይ ሂወት ብስለት ክህልወካ ኣይክእልን እዩ ምክንያቱ እንጌራኻን ሂወትካን ባዕልካ ክትመርሕ ምኽኣል ልቦና ስለ ዝኾነ no man is in island ኣብዚኣ መጀመርያ ኣብ ደሴት ዝነብር ሰብ የለን ብዘይ ናይ ሰብ ሓገዝ ዝነብር ሰብ የለን ኣነ ብዙሓት ሰባት ይሕግዙኒ እዮም ንዓኻ ወይ ንዓኹም ከምኡ ግን ይሕግዙኒ እዮም ዝብል ዘለኹ እምበር ሂወተይ ይመርሕዎ ወይ ሂወተይ ኩሉ ሶም ይእዝዝዎ ማለት ኣይኮነን ስለዚ ሰብ ክሕግዘካ ንቡር እዩ ኩሉ ሰብ ድማ ሓገዝ ናይ ሰብ ኣለዎ እንታይ ግን እቲ ዝፅላ ዘሎ ሂወትካ ሰብ ክዝውራ ከሎ ካብ መኪና ስቴርሶ ናትካ እስኻ ክትኮን ኣለካ ናይዛ ሂወትካ ዓለም ኣይትምራሕ ሃገር ኣይትምራሕ ካምፓኒ ኣይትምራሕ ገለ ነዛ ሂወትክ ግን ንስኻ ክትመርሕያ ክትክእል ኣለኪ እዚኣ ኢና ንዛረብ ዘለና Naive and independent people will try to avoid to disagree and will try to tolerate people taking advantage of them. እዚኦም ኣመና ገርኛታት ወይ ድማ ኣያሽውን ክንብሎም ንኽእል ሰባት እንታይ እዮም ዝገብሩ ሰባት ንሰባት ከየቀይሙ ወይ ከዓ ንሰባት ከይፀልእዎምሲ እናተበደሉ ከለዎት እዮም ዝብሉ ምክንያቱ ክፀልኣኒ እዩ ከኣልየኒ እዩ ካብ ሂወት ከም ዝገብረኒ እቲ ዝበኒ ዘሎ ነገር ጎድለኒ ኢልና እቲ ዝጎድሎም ዓመፅ ኣብ ልዕሊኦም እናተፈፀመ ከሎ ስቕ እዮም ዝብሉ እዚ ምክሪ እንታይ ክትገብር ኣለካ try to be as dependent as possible ናፅነትካ ሓርነትካ ኣብ ውጭ ናብኡ ንክትበፅሕ ለይቲ መዓልትን ክትሰርሕ ክትብገስ ኣለካ ናፅነት ዘይብሉ ሰብ ኩሉ ግዜ ይርገፅ ከም ዝበሃል Also this is easier said than done of course ናፅነትካ ሓርነትካ ክትረክብ ብኣፍካ ክትብሎ ትኽእል ኢኻ ብተግባር ግን ቀሊል ኣይኮነን ግን ናብኡ ገፅካ ክትቃለስ ኣለካ you could start it by trying to be more aware of yourself ቀዳማይ ደረጃ ናቱ ድማ መን ኢኻ ንስኻ እንታይ ዓይነት ሰብ ኢኻ እንታይ ዘለካ እንታይ ሓይሊ ኣለካ እንታይ ጉድለት ኣለካ ነፍስኻ ክትፈልጣ ጀምር ድሕሪኡ ነቲ ኣብ ሓንጎልካ ዘሎ ዘይቅኑዕ ኣተሓሳስባ ቻሌንጅ ክትገብሮን ክትኣልዮን ከተወግዶን ፈትን ከምኡ ድማ ናትካ ውሳኔታት ንክትገብር ተምሃር ፕራክቲስ ግበሮ ንሱ ድማ ናብቲ ትደልዮ ከብፅሓካ number 6 you hear but don't understand of course ካልእ ድማ تسمع إخا كتمهار تدلي تفل نزنا بهاتي فيديو تسمع تخلي إخا جن كتردو أي تسأرني إخا وي أيردع كان يزولو تاي مالتي زي it's hard paying attention to long and detailed conversation of course مبزعت السب كنتل زبالة حبريتان بر ديباتيون خلو زي نعم نز فيديوهاتي مبزعت السب 5 دقائق زري 10 دقائق تخوينا أو نوحينا 10 دقائق of course جزية بلنا كتب له تقول يوم أنا fair enough جزية زي بلو سب زهي so جن نحد كم عينت فيديو توم كان زمهار جن وش تعطيهم صبوا غيرهم نفسه كيف نتبيهم كمرامروا لز جمرو كومنت كتصحف خلوا كمان أحكاب نتبع بقطر شدش هذا لا ساعات زي تنتبيه لهم يوم detailed كانت بتصحف في ريحة زي ما سلطونا تحساس بان رديت نيجري so you may hear it but not get it and if you don't listen intently to something you wouldn't really understand it ننجرات أتقعد بيتك وش تقديسك أجبو خايبك ده سميك قال نجرنا جبركات سمع أنت الله قال نجر كلكم كله فيسبوك كومنتنا جبركات سمع أنت الله غير داك يكني نزلنا سمعك بكشنا نحسب كادي قال ملكن perfect أنا خميس كبر بعلو ما أنا هتبزح الرئيس اللي زي بلو تتمرتي نا قال الناس معكم ما كالك سرعة تقولهم it's fine كلتي خيدي تتمرت الرسهم إيدكم كالك سرعة خلي so in naive people this can lead to lack of knowledge or experience, which leads to being so trusting. So, طيب لنالو اندحري سمعي كانت تنجر كتردو زيت سعرن تنجرات بعمي كرداك زيت سعرن تخينك فلتتك وحدي تمكرها وحدي زي ما انت جبرك كلطيف كسبات كم تأمنن أب كلطيف كسبات كزدعوها كم زخولون تخون مالك. Advice وترى هذا بزنت غنغرينا don't fake listening. كل جزء حدا نجرك سمعك لها سوشيال ميديا ناتن كيف كايت سمعيه مغنياتو حنقولك أبستمع على نجر حزاي كلنيك سمع غديو كردوجن أي كلني زي حزون بجاو فلتت ملو attention ملو أغالبه هبكاغات عزت أنا مزحف كان بكرلغو أبحنت جزير دعنني قلت ثلاثة جزير نزعت حستك قربا خلقو نتاز غرب كلها قلت ثلاثة جزير بيبيع سلمتاي شو يزردعك نجرات ولا مجمري أنا كل توقع قاير دعني جن really بقى كزارب بناتك على تصحفهم زجمركو شو زيادة دردعك ስለዚህ ከምኡ ንኾነኩም
استوعيلكم وش تاتيكم كتفلطوا تكللكم ስለዚህ deeply ነገራት እንተ መርሚር ካይ መኻት ፈልጦም ክልተ you should try and avoid distractions ነቲ ኣቓልቦናትኩም ዝስሕቡ ወይ ከዓ ነቲ attention ነቲ ኣቓልቦኹም ፋሕፋሕ ዘብልኹም ነገራት ካብኦም ክትሃድሙ ክትክእሉ ኣለኩም hold your snap judgment ከምኡ ድማ ሓንቲ ነጥቢ ምስ ሰማዕካ ኣብዚ ጠልጢፍካ ኣብ ፍርዲ ከምዚ ኢልካ ኮሜንት ምፅሓፍ ውጋይ ኣይድልን እዩ ካልእ ነጥብታት ስምዓዮ ክሳብ ኩሉ እቲ ሓሳባት ሰሚዕካ ድሕሪኡ ናትካ ሪቶ ትብ ከምኡ እውን ክትሰምዕ ከለካ ኩሉ ግዜ ንኽትምልስ ኣይትዳሎ ታይዳ ንኽትርዳእ ኢልካ ስማዕ እዚ እውን ሓጋዚ ይኸውን ማለት እዩ ናይ መወዳእታ you grew up sheltered እዚ እሽው ዘብላካ ወይ ድማ ብስለትካ ድሩት ከም ዝኾን ዝገብሮ ሓደ ዓብይ መዕበያናትና እዩ እንታይ ድማ እዚ ኣቦናን ኣዴናን ኡፍ እናበሉ ካብትን እናተኸላኸሉ ኣበይ ትኸይድ ኣለኻ ወላ ንስግረዶብ ክትከይድ ከለኻ በትን በድን ኮኔክት ገይሮም ንኽስቶ ከምዚ ጌርካ ግበረሎ ገለ ንስኻ ስኢልካ መንጎ ትኸይድ ነርካ ገንዘብ መፅዩ ገለ ሓንቲ በዓልካ ኦርጋናይዝ ከይገበርካ ትኸይድ ተነርካ ወላ ስለምንታይ ኣብ ኣሜሪካ ደይኮነስ ኣብ ስልጡን ዓለም ዝበሃል ዘይተኣቱ ክትልቢ ማይ ትኽእልኒ ኢኻ ምክንያቱ ቶም ስድራ ዝከላኸሉልካ ዘሎ ኩሉ ነገር እዩ ዝመስለካ ዘሎ እምበር ንኸይትምዕብል ንኸይተመክሮ ንኸይትገብር ኢኻ ተዓጊትካ ዘለኻ እና that's why ብከምዚ ዓበዩ ሰባት ኩሉ ግዜ ብቐሊሉ ክትሃለሉ ዝኽእሉ ምክንያቱ ተመክሮ ናይ ሂወት የብሎምን ምትላል እንታይ ምዃኑ ኣይፈልጥዎን እዩ ኩሉ እቲ ጉዳይ ናቶም ሰባት ትሪኦ ኢኻ ዝሓደ ግዜ ዋላ ካብ ኤርትራ ክወፁ ከለዉ ኩሉ ነገር ፕላነት ኮይኑሎም ናብ ሱዳን ዝቕበሎም ሰብ ኣሎ ኣበይ ኣብቲ ኩሉ ነገር በቃ ንሳቶም ከምዛ ቦርሳ ኮይና صار قبل إلى لكم كم بورصة خوينهم زخدوا سبات تريخة كل نجار كسب أوروبا زعتو كم ذا بورصة بق أنا تقابلوا لهم زي ما تقول له إذا جنبه هاي كونن حق حاج ناتكم فولتي كونن توم زجبر سبات ناتهم فولتي جن أبستو السنة جزء ستوب كتب الكتكل على لك أنا نهيوتي كجاجة نجيجان عتي كاب جاجة نخمهار أدل هبوني نخجاجة أدل هبوني الكا أدل كاوسات أدل كوسدي لذي زي كاب كم زنق أكحو أوف زبلولك انتهى يوم أكحو أوف تبللا حسب شدة تلاقي you know what happens that comes a gut when فلتنا so unfortunately this shelter living can make you a naive person so زي أوف نابل زعبيو زي قبر زي كنا خلو خازلو زي مسلك كازلو حدا جايز فترة الكامو داتا مغري if you have missed out of many experiences when you were young then it's time to try them out. So زي بسنك مع بيان بولد دخان تعرتنا في كانيرو حجي جزيخيو تمكر حدش ناخد قبرو إذا فيديو زناتيون أبتق عزو أبحدا من قد يكون بكل من قدي أجلك باكم خليو كاود ما كتكسلو تقولوا لذا فيديو زيا أمونغو قرنتن عشان تنزلوا نفسنا فتشنا لبا ما نخن كون كتحجزنا هيليا تفتيهم لايك أبوا نحاوخم نحفتهم شير قبروا لهم أدلايت كتكون تخليا كموتر ناتكم حسابات ناتكم ريتو أب كومنت كتبيكم ينابلكو نايلومي أرساب زغنو دينا أب كالي فيديو أب حد سير جزي خساب نراغب تحنكون بلكم سستنايو تشاو